رايون، پري جو پٽن تي ڪن ولوڙا وايون، مکڻ ڀريا هٿڙا ٿيون سنگهاريون سايون، ساريو ڏونهن سميون جو ٻولايون رايون، ٻايون ۽ ٻانهيون پٺنگي سونهن پئين جي. اي ماروئي! تون ته سنگهار ناهين، اڳ ماروئي هن اسان جي ڪڇ ملڪ ۾ جڏهن سماتر جا سردار آيا، او لاکي گراري جي اولاد موڙ ۽ منائي، انهي مان منائي جنهن ٻڀاڳ ڪڇ جا رکيا ڪير سڏيو ويو، انهي جي اولاد اوڍو ۽ هوٿي، وري اوڍي جا جيسر ۽ جکرو انهن ته اولهندو ڪڇ وسايو، پر موڙ ڄام آيو پيال معنيٰ اڀرندي ڪنٿڪوٽ کي ويجهو جبل سهڻو نظر آيو، مٿي ڪنٿي سرناٿ، قصو ته طويل پر مختصر حال، ڏونگر پسند پيو، دل ۾ خيال ٿيو ته ڪوٽ ٺاهيان، پر جوڳي انهي جو تپ اڌورو، چوڻ لڳو اي جوڳي! لهو هيٺ آئون قلعو ٺاهيان. هن چيو ته نه، ٻانهن ۾ جهلي لاهي ڇڏيو. قلعو ٺاهڻ ويو. جوڳي گفا ۾ ويهي رلي سبڻ لڳو. جيئن ڏينهن جو قلعو ٺهي، رات پيو رلي، جيئن ٻوهد ڪري قلعو ڪري پئي. عمر گذري وئي. پر موڙ ڄام کان قلعو نه ٿيو. انهي جو پٽ ٿيو ساڙ. ساڙ کان وعدو ورتو ته قلعو ٺاهيندس. ساڙ دل ۾ خيال ڪيو ته ڀاڀي جي اميد انهي کان پوري نه ٿي. آخر انهي جوڳي جي چيلي سان وڃي محبت ڪئي، دوستي ٺاهي. آخر قلعو ٺهيو. ساڙ قلعو ٺهرايو. پر جوڳي شرط رکي ته نالو رکي منهنجو. سڏيو ويو ڪنٿ ڪوٽ، اڄ به ڪڇ ۾ نيسان آهن ان جا. وري ساڙڪي خيال ٿيو ته خرچ مون ڪيو. هڪڙي ٻاري، نالو رکيو ساڙ ٻاري. قلعي ۾ اڄ وري ابي جي اميد هڪڙو کوهه ٺارايو، نالو رکيو موڙ کوهو. پر ساڙ، ساڙ جو پٽ ٿيو ڦل، اي ڦل ڪنٿڪوٽ ڇڏي ويو. ڀڄ جي اتر پاسي آيو اچي ڪوٽائي گهڏ اڏيو. ڪوٽائي جو قلعو اي ڦل جي گهر ٻاهر ڄايو. اهڙو راء جنهن جي جوڙ جڳ ۾ نه ملڻ واري. نالو رکيو لاکو. لطيف سائين چوڻ لڳو، لاکا لک سجن، پر ڦلاڻين ڦير ٻيو. اي لاکو، اي ڦلاڻي، انهي جي گهر شادي، ٿر واري ملڪ مان هڪڙو پالڻيون سنگهار، اي روز روزن جو رٿ کڻي آيو ڪيري ڪوٽ. شادي شغل واري رات گهمندي ڪي نشا ڪيا، نشي ۾ ڳالهه ڳالهه تان جهيڙو لڳو. هن بايو ته مون کي تباهي هت نصيب ٿيندي، ڀڄي جند ڇڏايان، هن رب جي لکا ڪهڙي. انهي لاکي جي ڀاور جو پٽ پونئرو، جنهن جو پڌر ڳوٺ، اي پڌر وارو قلعو، انهي پونئري جي ڀيڻ عمر ڪوٽ حمير سومري کي ورئي هئيس، انهي جو پٽ ٿيو عمر. عمر حمير جو پٽ. هيڏانهن لاکي جي گهر اميد هجي، راڻي مان لٿي محل تان، رات جو وقت هجي، بادي شبا ٿڌڙي هير آئي باغ ۾ گهمندي گهمندي روجن جو رٿ ڇٽايل هجي، انهي تي سانساري ويٺي ڪي ڏينهن جا اوجاڳا ننڊ وڪوڙي وئي. هيڏانهن پالڻيو سنگهار مٿان لٿو، جلد اچي روج کولي انهي رٿ ۾ پائي هڪلي هاري روانو ٿيو. ڪائيندي ڪائيندي لاکي جي ڀيڻ اي ٻولاڙي انهي جي ڏاسي جهيڪڙي انهي هٻي واري جبل جي ڀرسان وٽيو. پوء تنهن رڙيون ٿيون. جي پٺ ڦيري ڏسي ته رني رٿ مٿي انهي راء جي راڻي رڙيون پئي ڪري ته ڪيڏانهن پيو وڃين؟ هن هٿ ٻڌي چيو، امان آئين ڪير؟ چيائين، آهيان لاکي جي، جوء انهي جي وني. پر هاڻ؟ چيائين، هاڻ ته جيڪڏهن وران ته به ڏکئي. هاڻ تو گت سو مون گت. هن چيو، منهنجي امان تون ڀيڻ آهين، هل منهنجي گهر. پر آهيان غريب، آيو کڻي ٿر ۾. پنهنجي جيڪو سنگهارڻ جي جاتي، انهي ۾ وري مارو، انهي مارن جو اڳواڻ پالڻيون. پر هي جيڪي مائي آئي، انهي جي پيٽان ٻار، جڏهن اميد پوري ٿي، جنم ڏنائين ڌيء کي، نالو رکيو ماروئي، ماروئي. ماروئي معنيٰ چندر مکي، جهڙي چنڊ جي سوڀ، اهڙو حسن ظاهر ٿيو. رب جي لقا ڪهڙي، عاشق عبداللطيف چوڻ لڳو. ڀلي جاهي ماروي. او ڀلي جاهي ڀلي جاهي ماروي جنهن مارو ملايا ڀلي جاهي ماروي جنهن مارو ملايا او ستي ساماهي کڻي وڌي موڙ ملير تي. ملير کي موڙ ٻڌڻ واري هئي ڪير؟ عاشق عبداللطيف چوڻ لڳو، ڦل ڄام جي پوتري، او ڦل، ڦل وي ڄام جي، ڄام جي پوتري، ها ڦل ڄام جي پوتري، ۽ ميران جي جنهن جي ماء، لکيا انگ لکي جا، ٿيو پالڻيون پياس. اڄ ننڍي صبح وڏي جڏهن بلاغت تي پهتي، اوڏي مھل ڳوٺ ۾ هڪڙو لوفڙ جوان هجي، نالو هوس ڦوڳ. انهي جي مائٽين چيو، اي پالڻيا! تنهنجي ڌيء سامايل ويٺي، اسان جو ڦوڳ ڏاڍو حسين، انهي ڦوڳ کي سڱ ڏي. ڦوڳ جي اوقات، ڦوڳ جون فطرتون، مارو ڄام جو هڪڙو هڪڙو ماڻهو هن کي ڀائيندو هو ته هي نالائق ماڻهو آ. نه ڏنائين، ڌڪاري ڪڍيو. هڪڙو مسڪين غريب مارو، نالو هوس کيت. اهو کيت ڏاڍو قابل، ڏاڍو سگهڙ، نياز ادب وارو، اخلاقين وارو. انهي سان سڱ ڪيو. انهي ڦوڳ جي دل تي ڳالهه لڳي. ڪاهي هليو آيو عمر ڪوٽ. همير جي پٽ عمر کي چيو اي بادشاهه! اي عمر! ماروئي اسان جي مارون جي ڄايل اٿئي. آهي ته غريبن جي نياڻي، پر رب جي لکا اهڙي، جي هن دنيا جي مٿي مائي ته ڪو جوڙ نه، پر پرستان جي پري جنت جي حور پوڻ جو مشابهت نه ڪري سگهندي. اهڙي حسين اٿئي، جي تنهنجي محل اچي، تنهنجي محل کي سوڀ بخشيندي. عمر حيران ٿيو. سپاهه جو ويس ڪري، اٺ چڙهي، ڦوڳ کي گڏ کڻي آيو ان ملير واري ڳوٺ. ملير واري ڳوٺ ۾ هڪڙو کوهه هجي، نالو هوس بالوا. انهي بالوا تي نياڻيون پاڻي ڀرڻ آيون. پنج ست جيڏيون سرتيون انهي سان گڏ ماروئي جيئن تاري جي وچ ۾ چنڊ کڙندو اچي تيئن جي ڀٽ تان لٿيون. ائين حيران ٿيو عمر ته ههڙي لقا مون جڳ ۾ ٻئي جاء تي نه ڏٺي. نياڻيون پاڻي تي ڀريو آيو ويجهو اچي چوڻ لڳو اڃايل آهيان مون کي پاڻي پياريو. مارئي چيو اچ ويجهو. پاڻي پيارڻ ويئي. جيئن پاڻي پياريو. مٿان پاڻي جي دار هن ٻڪ جلي. اک سان اک لڳي چريو ٿي ويو. پاڻي جو ته بهانو هو اٺ ويجهو ويٺل. ڇڪي ٻانهن ۾ جلي هنيو لوڏو. ڪرايو اٺ مٿي. ڦوڳ پوئتي. مارئي دانهون رڙيون ڪوڪرا ڪيا. پر اٺ تکو، عمر اٿياري ڀڳو. عاشق عبداللطيف چوڻ لڳو. عمر اٺ اٿياريو، عمر اٺ اٿياريو، ڪام هڻي ڪائي. چوڻ لڳو، مرڪ تنهنجو ماروئي اسان وٽ آئي. سڄي مڙايان سون سين، ڇڏيان پٽ پيرائي. اي لوئي ڇڏ لائي، تون ته ڪپڙا پائيندين قيمتي. مارئي جواب ڏنو ڪهڙو؟ ڪيئن ڇڏيان سومرا، او ڪيئن ڇڏيان سومرا، سومرا سومرا، ڪيئن ڇڏيان سومرا، منهنجي پهاڙن جي پچار، جڙ جني جي جان ۾ مون کي لڳي ري لوهار، ميکون تنهن محبت سنديون مون کي هيڙي ۾ جاجار، او پکائي پنوار مون کي ڏٺي ڪو ڏينهن ٿيا. ڪائيندو ڪائيندو اٺ آيو عمر ڪوٽ، عمر بادشاهه حڪم ڪيو سپاهين کي جن کي قيد ڪريو، بند ۾ قيديان.